می پسور اور دیوی خمور دیوی زړه زما د ټول جهان تور دیوی خمور دیوی زړه زما د ټول جهان تور دیوی خمور دیوی قرآن شریف لیکلی مخې ته شته ماشاءالله په لاس باندې لیکلی ډېر خوندور ډېر زبردست. رفتم در پیش اشرف غنی که برسم همی پای ما درون همی چیزش ماندم که اسکرایش نماند. ما که میریم در بیرو از کسی تو خیرات تلبیسته نمیتونم اشتر. سواد داری؟ نه بی سواد است. اونم خط دیده فقط خط دیده پیش رفتم. هغه ډاکټران او د سترګو ډاکټران او د اخلي وسایبي ډاکټران چې زموږ دا ویډیو ګوري که کولی شي د خدای د رضا په خاطر د دې مورکۍ په تداوۍ کې به زموږ سره مرسته وکړي. که تاسو غواړئ ورسره مرسته وکړئ موږ ستونزه نه لرو. موږ ته د وټساپ شمېرې تاسو ته ښکارېږي هماغه ته یو پیغام پرېږدي موږ بیخي د دوی شمېره درکړو تاسو یې ورسره کومک وکړئ. زما د ټول جهان تور دیوی خمور دیوی نه غواړم محل او ماړی نه غواړی نه غواړم نه غواړم محل او ماړی نه غواړم می پسور اور دیوی خمور دیوی زړه زما د ټول جهان تور دیوی خمور دیوی زړه زما د ټول جهان تور دیوی خمور دیوی ژوند می پسور اور دیوی خمور دیوی زړه زما د ټول جهان تور دیوی خمور دیوی زړه زما د ټول جهان تور دیوی. د بارون پلس ټول نږدې رسنۍ قدرمنو لیدونکو ستړي مه شئ. وخت مو بخیر. د لاسنیو خپرونه ده لکه څرنګه چې تاسو معلومات شه وخت ناوخت که کوم هېوادوال زموږ په واسطه وغواړي چاته کومک ورسوي ځینې ملګري اوسه نو موږ یې ورته رسوو. الحمدلله نن بیا هم د روژې مبارکه میاشت تر نیمایي اوښتې ده او د امریکا نه ټول وروڼو چې د نوم په اخیستلو نه باید ډډه وکړو ځکه دوی نه غوښتل په همدې شرط نو دوی کومک کړی ده او دم تر یو کورنۍ راوړی. دا کورنۍ تاسو وګورئ چې دوی څه کړي څومره کارکردګي یې کړې خو متاسفانه چې ژوند او اقتصادي مشکلات انسان ډېر خرابوي. تاسو راځئ دا به وګورو چې دوی کورنۍ ته هم دغه شی راوړي دا ورکوو خو دا چې دوی څه کړي دوی به هغه اول نه خبرو اول به د دوی کړنې تاسو ته ښیو د دوی سره به غږېږو بیا وروسته ورته وایو چې مونږ دغه شی د یو چا دي او مونږ درته راوړي تاسو کوئ نو تاسو زموږ سره اوسئ. زما د ټول جهان تور دیوی خمور دیوی زړه زما د ټول جهان. قدرمنو هېوادوالو ستړي مه شئ وخت مو بخیر. بالاخره د مورجانې تر کوره پورې راورسېدلم خو تر اوسه نه ده خبره. هغه څه چې مونږ او تاسو د ویډیو په پیل کې وکتل نو انتظار اوسئ هغې ته هم ورځو خو مورکۍ ته مو ویلي دي چې مونږ ستا سره په قرآن شریف باندې غږېږو. دی یو قرآن شریف لیکلی مخې ته هم شته ماشاءالله په لاس باندې لیکلی ډېر خوندور ډېر زبردست. دا مورکۍ چې دا لیلما نومیږي او کیدای شي تاسو به ځینو رسنیو برنامې ورسره ثبت کړي تاسو به له نوم سره اشنا وئ خو متاسفانه چې تر اوسه نه چا مرسته ورسره کړې په دې برخه کې دوی اقتصادي ستونزې لري او لکه تیکه اخیستل دې ته دا لیکل او دې تر څنګ د دوی د سترګو ستونزې چې په دې سن دوی دا قرآن شریف لیکلی دی نو تاسو موږ سره پاتې شئ مورکۍ سره غږېږو او مورکۍ ته ښه راغلاست ویم. سلام مادر جان خوش آمدیم. خوش باشید. تشکر. سلام برای شما. سلامت باشین مادر جان. خوش هستم که در پالوی شما یک مادر قهرمان پر افتخار ششتیم. مادر جان میم رمضان هم از زیاد صحبت هم نمیکنیم ولی مستقیم روی برنامه میم قسمی که در جریان است برایتان زنگ زده بودم که یک قرآن شریف نوشته کردین و شما هم تایید کردین میخواستیم سر یک برنامه داشته باشیم. اگر خلاصه در این برنامه بگویی که چقدر نوشته کردی و در چقدر وقت؟ من خودم نوشته نکردم دیگه کس برای من نوشته کردم ما دوختیم به دوستای خود دوختیم امیره به خو خود دیده بودم که در خو ما قرآن کریم میدوزم. جزاک الله. در خو باز امیر عملی کردم دیگه نتانستم زورم نکشید فشار عصبی من بالا رفت این چشم من خراب است زورم نکشید. بسیار سخت است. 7 سپاره را دوختم یک سپاری من مجاهد سایبا گرفت در چی؟ آرشف
آرشیف ملی. خدا اونجا گرفت. اول ما گرفتن سپاری اول ما. این در طول چقدر وقت نوشته برای کردین سپاره را؟ با 1 سال. شب روز میدوختم. هم کار میکردم جای امیر میدوختم. گفتین که نوشتیش کدام کس دیگه براتون دادین؟ نوشتیش دیگه کس کرد. دیگه کس براتون دوخت خودم کردیم. این رو برای کدام کس نشان دادین که می زیر و زبر و تمام چیزایش درسته؟ کلش هم مجاهدا خواند. درست خواندن هم 1 سپاری ما گرفتن. قسم که ما خبر داریم که از شما این میره نوشته کردین و کدام کسی تا امروز براتون کمک هم چیزی نکرده؟ نه کمک نکردم. یعنی چی توقع دارین از این مردم که از این مردم توقع داشتم که برام کمک کننده ای. در وقت اشرف غنی دوخته بودم. این از او وقت در وقت دوخته. دو وقت براتون توجه شده بود؟ نه رفتم در پیش اشرف غنی که برسم امی پای ما درون امی چیزش ماندم که عسکرایش نماند مرا درون ارگ درو شو. برده بودین قرآن شریف؟ برده بودم پیش از او بر ما این میره نوشته کردم بر ما یا دلش که یک چیزی چی کنه و مردم کمک میکرد و ما یک کمک خدایی کنه که خانه کرایی جای نداریم. یعنی میالی بر من چی داده گفته که 6000 کرا بدی ما 5000 کرا میتم 2 اتاق هم دالیزه زورم نمیکشه خانه میپالیم نمیافیم. بسیار سخت واقعا. ما اگر براتون بگویم شاید ما هم یک چیزی رو براتون آوردیم ولی در آخر برنامه من باز همراهتان در جریان میگذاریم که همکارای ما چی آورده چیزی که از دوستای ما با ما کمک کردن که با مادر جان برسانیم و ما آوردیم رساندیم دیگه حتما همراهتان شریک خود ساختیم. مادر جان شما گفتین که اینمی انگیزه براتون پیدا شد خود دیده بودین؟ بله آن خود دیدم عملی کردم دیگه نتانستم دیگه. تا 7 سپاره تانستی؟ 7 سپاره مکمل شد؟ 7 سپاره رو مکمل کردم دیگه زورم نکشید نتانستم نه در تیکیش نه در چیزشی میتونیم مادر جان نتانستم 7 سپاره رو 1 سپاره اول ما گرفتم مجاهد صاحب به آرشیف ماندگیست آرشیف ملی اینی میرم خود مجاهد صاحبا نوشته کرد. این خودشان نوشته کرد؟ خودشان نوشته کرد باید بدوزی که باز ما دوختم تیکه سفید نداشتم. بسیار یک دیر خواندور و دیر زبردست لیدون که تاسو دیده شرکونه بینه چیز موک سرشته. خب مادر جان اینه که نوشته میکردین این مصارف از زیر خودتان کردین یا بله اون وقت من کار میکردم باز مصارفش خودم میکردم دیگه باز دیگه زورم نرسید دیگه ماند نه در تیکه نه در تار این نیمایی مانده 7 این در 8مش نیمایی ماند. 8م هم تقریبا یک چیزی نوشته کردین؟ جزاک الله چیزی قدرمانو تاسو وګورئ او د دې دغه حروف څومره ښایسته لیکلي په څومره خوندور خط او ښه رنګامیزي هم پکې شوې ده سپینه تیکه کې نو انشاءالله مرجان سره به نورې خبرې هم کوو. مادر جان چقدر مصرف شده بود؟ این دیگه من فهمیدم دیگه مثلا ورق 50 روپه میگیره دیگه 2 ورق 100 روپه. خود 2 ورق 100 روپه؟ وقت کار میکردم ماشم 8000 روپه بود. خب مادر جان تقریبا این مجموع چند ورق خواد باشه؟ این دیگه این تیکه 30 متر بود. خب همین تکه 30 متر یعنی فی ورق صفیش که بود براتون 50 روپه تمام صفی 50 یک ورق مکمل دوری 100 روپه. 100 روپه. خب تقریبا شاید قلم میزنم. به نظرتان چند افغانی تان مصرف شده دیگه اون من چی نگرفتم دیگه او تو حساب نگرفتم دیگه اما تعالی توکلی ده دوختم دیگه. و مادر جان اگه کسی کتان کمک کنه چقدر کمک کنه؟ کمکم بکنم چی فشار عصبی دارم یکی چشمم انشالله ما کوشش میکنیم. هر دو چشمم ضعیف شده ما میخوایم کوشش میکنم که پر کنم دیگه چی نمیتونم. مادر جان ما کوشش میکنیم که با یک دکتر هم برای شما پیدا کنیم که هم تداوی چشمایتان کنه و هم تکلیف عصبی گفتین داریم فشار عصبی کوشش میکنیم که برای هر دو دکتر ما شما رو معرفی کنیم دینی کوشش هستیم ولی اگر بخواین یا کسی کمک کنه کتان که شاگرد داشته باشین و ایره ادامه بدین این قسم نوشته کنین.
نوشتیش هم میکنم در سر کسی، با دختش هم خودم میکنم. خب آیا میخواین که شاگرد داشته باشین و بر از او هم بگین که او هم که کوشش کنه دیگه هم نوشته کنین؟ نه او دیگه دختر نمیتونه، دیگه کس نمیتونه بی غیر خودم. خب سخت‌تر است؟ سخت است. سخت است. این دانه دانه حروف بجدا میشه دیگه، آسان خو نیست. خب من میخواستم گفتم من شاگردتان شما مادر کتم نوشته، ولی شما گفتین که نمیشه، سخت‌تر است. کاش که نوشته کنین مبود زندگی. کاش که لیدون که خدای دې وکړي چې زه هم داسې یو خوب ووینم لکه مورکۍ او ولیکم، خو فکر نه کوم چې زه به په دې شکل او په دې ښکلا سره ولیکم، ځکه مورکۍ خط مادر جان سواد دارین؟ نه بی سواد است. آنم خط دیده فقط خط دیده پیش رفتم. یک دانه کلان دوخته بودم، دست اولم بود، او را در برنامه که مرا خواستن در ویجا دادم، یک دانه را در ویجا دادم. بسیار خوب مادر جان. دست اولم بود. اول سر از مرا دیدن گفتن میتونی، یعنی دوختم بردم، گفت ماشاءالله صحیح دوختی. ما که ایره دیدم مادر جان باور کو بسیار که خود مثل که خودتان گفتین که سخت است. سخت است. ولی ما فکر کردم گفتم شاید آسان‌تر باشه بدوزم، ولی شما که گفتین که سخت‌تر است، پس شما خو استاد هستین، استاد دیگه 100% میفهمه که با شاگرد چه قسم بوده. شما دیگه گفتین که نمیتونین. به هر صورت شما جان قبلا چی وظیفه داشتین؟ چی بودم در خانه کار میکردم. حالا در خانه کار میکنم. او وقت براتان یک پیسه یک چیز جور میشد چون پیسه بود، مردم خوب بود، مردم خوب بود، مثلا میچلید. حالی دیگه مشکل است، حالی کسی نمیگیره. به یک خانه کار میکنم، یک روز باز دخترک مرایی میکنم، با دخترک اونجا کار میکنم که مریض باشم. خب چند نفر هستین مادر جان؟ در می خانه 5 نفر هستیم. حال نواسگکم در چیسته، در مکتب هستیم. این مکتب خب کاکا جان یا بیساب شوهرتان چی کار میکنه؟ نمیتونه کار کرده، ولی فعلا سابقه موتر فروشی میکرد. موتر می آورد از ایرات اینجا سودا میکرد. خب قبلا زندگی خوب بود؟ زندگی بعضی خوب حالات این 16 سال میشه حالاتم خراب شد دیگه. بیشتر از 16 سال زندگی عمر میگذرد. ما شما اگه فکر کنیم یک وقت یک انسان شاید خیلی پیسه داشته باشه، خان باشه، ولی پیسه عمر نمیمونه. بیشتر از ما که شاید در شما معلوم باشه که یک وقت زندگیتون چقدر خوب بود، شاید شما که مردم کمک میکردین، ولی یک امتحان خداست که امروز اینا شما مجبور میشین که کمک از مردم بخواین، ولی این زندگی است مادر جان. ناراحت نباشین، خدا مهربان است. مثل که امروز ما اومدیم شاید 10 فرد دیگه بخوایم رایتون کمک کنه و باشه ان شاء الله دیگه. توکل ما به خدا مادر جان. ما که میریم در بیرو از کسی تو خیرات تلبیسته نمیتونم، من شرم نمیتونم، خودم میرم کار میکنم خانه مردم. این بهترین کار است. ما که آوردیم مادر جان، این خیرات است، این یک صدقه است. ما هیچ احسان سرتان ما برتان ناوردیم، ما فقط اینقدر کردیم که اونجا خریدیم و تا خانه تان آوردیم. هدف ما اصل نمی بود که ما سر قرآن شریف هم رایتون برنامه داشته باشیم، ولی چیزی را که ما آوردیم حالا اگه دیگه مادر جان که چیزا رو خب ما مفت ناوردیم، هیچ تو میشه پیسه شمیتین وقت چیزا را که آوردیم. پیسه ندارم. خب پیسه نداریم مادر جان، خیلی پس ببریم. دلتان اختیارتان. خب شما چی میگین که ببریم یا بانم؟ دلتان میبرین، میمانین، ما غریب هستیم میبخشین. دلتان نه نمی دلتان چی میگرده که ما دل ما کمک میرسه که میگیم یگان تا باشه که کمک کنه بر ما. خب صحیح مادر جان. او خرجای گشتن نمیتونه سیخ تیر کردگی در کمرش بیچاره شد. این زندگی است مادر جان، این حالتا میاثر هر انسان، ولی باید ناراحت نباشیم، نارام نباشیم، از خدای خود راضی باشیم، خدا از ما راضی باشه. توکل ما به خداست، خدا میخوایم. جزاک الله. این تمام چیز است. امید ما در خداست. ان شاء الله ما چیزی را که خداوند روزی رسان است. نشان میتم و ان شاء الله از پیشتان نمیبرم و مربوط ما هم نمیشه که ما بپرم. تشکر، زنده باشین. تشکر. یک دو تشکر کسی که رایی کرده به او تشکری میکنم. بخیر باش مادر جان. دو از دوستای ما بود، و از امریکا روان که در شرط شمی بود که باید نام ما گرفته نشه. گفتم چشم دیگه پیش مادر جان میگم میره ببرین، خدا کنه که میره قبول کنه ان شاء الله. وعده کردن که ما کوشش داریم، ما خودم و نامو دوستایم که بیشتر از این رایتون کمک کنیم و اگر چشمایتان خوب شوه، فشار عصبیتان خوب شوه، پس ادامه میدی و چقدر فکر دیگه ضرورت داری؟ ادامه میتونم دیگه. اینمی 30 متر است. خب عرض سفاره تقریبا 30 متر صحیح؟ 14 60 متر. خب چند سپاره 23 سپاره دیگه مانده.
خو افسی 21 سی 90 متر دیگه ذره داری وی تکی عادی سی دیگه که میگیری این مترش چند میباشه؟ این متر چی میگیرم؟ متر 70 روپه. متر 70 روپه 90 متر ضرورت است درست؟ 70 روپه. خب تارش هم تو تار خام نیست، میگردم که تا از مندهی پیدا کنم 90 ضرب 70 6300 روپه تنها تکی از این میشه 23 سپاره. و تارش کدام تار است مادر جان؟ تارش اینمی تار است که بازی تار خام هم داره، تار پخته هم داره. تار پختیش از چقدر؟ تار پختیش در چی میباشه؟ گوتک میباشه. در یک سپاریش چقدر مصرف میشه به نظرتون؟ می اوسطش چند گوت دارم؟ یک چند گوت کش تمام میشه در یک سپاره؟ در یک سپاره نمیشه دیگه. در یک سپاره من 8 دانه میگرفتم، 7 دانه میگرفتم، پر نمیکرد. گوتکای خرد خورد. اوسط 10 دانه را اگه بگیری برای یک سپاره چند میته دانی گوتکای روزو؟ دانی گوتکا دانی 40 روپه است. سابقه 40 روپه بود. سابقه 40 روپه بود. 10 سپاره را که چی برای یک جایی که بخریم 10 دانه را که بگیرین درست است مادر جان برای یک سپاره صحیح 10 ضرب 23 سپاره 230 دانه گوتک ضرورت داره صحیح ضرب خب شاید که زیاد بگیریم 30 روپه شاید براتون حساب کنه درست است مادر جان؟ زیاد بگیریم خب 6900 تقریبا اینجا 13200 افغانی مصرف از این میشه که کامل کنیم ولی بیش از این باید کوشش کنیم که ما شما رو برای یک دکتر معرفی کنیم. کدام دکتر کوشش کنم که دکتر چی کنم از خوب شوم که با بدوزم ان شاء الله مادر جان ما کوشش میکنیم اگر دکتران او د سترګو دکتران او د اخلي وسبي دکتران چې موږ دا ویډیو ګوري که کولای شي خدای دې رضا په خاطر د دې مورکۍ په تداوی کې به زموږ سره مرسته وکړي که تاسو غواړئ ورسره مرسته وکړي موږ ستونزه نه لرو موږ ته د واتساپ شمیرې تاسو ته ښکارېږي هماغه ته یو پیغام پرېږدي موږ بیخي د دوی شمیرې درکړو تاسو ورسره کومک وکړئ او دا مورکۍ واقعا ناچاره ده داسې ناچاره نه ده چې دوی خیرات وغواړي داسې ناچاره نه ده د دوی الحمدلله ژوند به ښه وي له هر څومره مشکلاتو سره چې وي تېروي به یې چاته نه وایي چاته یې لاس نه دی وړاندې کړی خو موږ چې راوړي هغه 2 کسان وو چې نوم یې نه اخلم هغوی رالیږلي هغوی هم تاسو په ویډیو کې وکتل خو مورجانې ته یې وروسته ښیم او ورته ورکوم به یې نو د مورجانې وروستی پیغام به هم را اخلم مادر جان بله پیام آخریتان چیست؟ پیام از مردم درباره قرآن شریف درباره پیامی آخر من همیست که بر من کمک کنم بر شوهرم تداویش کنم این مریض است اون اکسیژنش ان شاء الله کمک کنم که تداوی امیره بکنم توکل به ما بخدا ان شاء الله مادر جان ما بازم در خدمت شما هستیم اگر کسی با ما کس شماریتان خواست ان شاء الله ما براشون روان میکنیم صحیح دیگه چیزایی را که آوردیم مادر جان آرد است و یک چیز روغن است در کنارش فکر کنم که از دوستان ما آورده بود شاید هم یاد دویرو مانده باشه براتون خب چیزای اولیه است شاید چند روز زندگیتان خوب باشه تشکر زنده باشین آرام باشین کسی که رایی کرده پیش بسیار تشکری میخوایم سلامت باشین مادر جان بخیر باشین زنده باشین قدرمن لیدونکو له تاسو ډیره مننه چې خبرونه ته دې برخه را سره پاتې شوي یوازې مورکۍ به شانو ته ورولو او تر بلې د لاسنیو خپرونې چې بیا هم ستاسو په درانه چوپړ کې حاضرېږم په پاک او عظیم رب مسپارم ښاد آباد او بریالي دې وي زړه زما د ټول جهان تور دی وي خو مور دی وي نه غواړم محل او ماړی نه غواړی نه غواړم نه غواړم محل او ماړی نه غواړم